سونی دھرتی اللہ رکھے، قدم قدم آباد تجھے۔ دنیا نا تاریخ کہ ہراٹی عظیم انگا اور برصغیر نا مسلمان تیکن اسہ ملک اس آزاد مس، اونا حوالہ ٹی ہیت کینہ کہ 14 اگست آ دا ملک آزاد مس اور ہرانا آزادی نا جشن ٹی بیرہ 9 دے سلوک اور قوم ہرا کہ دا تینا آزادی نا دے تے منائفک اور دا حوالہ ٹی تینا ہیت آتے کیک، بلکہ دا دھرتی کن ترقی نا ہیت آتے کیک اور آباد کننگ نا ہیت آتے کیک اور ایمان نا ہیت آتے کیک اور جیوے جیوے پاکستان پائک۔ دانا ہرا کہ ہیت آکو، ہرا کہ صداکو، ہرا کہ توارے، او قوم ئنا مون آٹی اور قوم اونا مونا دا دھرتی اسہ بے بہاؤ تحفہ سے۔ اور دا سرزمین ہرادے کہ اللہ تعالیٰ بے پناہ وسائل تسونے، نعمت تسونے، دافتا ننے قدر ءِ کروئی ءِ۔ انتئے کہ آزادی ہم اسہ نعمت اسے۔ اور داٹی نن ہر بندغ نا خیال ءِ تخن، ہر کس نا حق ءِ، اونا حق ءِ اودے ایتن، تاکہ دا قوم ٹی محتاجی بف، ایلمی برے، اور ایلمی ہمو وخت آ بریک کہ نن اسہ ایلو نا خیال ءِ کین۔ اور دا ملک ءِ اللہ تعالیٰ ہر گڑا تسنے، ہر نعمت تسنے، صرف دا نعمت آتا استعمال اور دا نعمت آتا اسہ بندغ اس تینا سمجھ، بلکہ دا نعمت آک قوم انا نعمت آکو۔ آزادی نا قدر ءِ کین، انتئے کہ آزادی خوش نصیب آتے رسینگک اور خوش نصیب ہمو بندغ ءِ ہرا کہ دانا قدر ءِ کیک۔